بسم الله الرحمن الرحيم. هذا بكم محمد حسين والسلام عليكم. اچھا جناب خطرے کر رہے ہیں سمجھ لو. دوائی لایا چل ادھر, دوائی لایا چلنا ادھر. وہ دوجے نے آخیا بالکل وہ واقعی اتنے بندہ ایک موٹر سائیکل ویڑے پہ مارتا. گاں کا تھلا ہی ٹھیک ہے, یہ گاں سنتی بھی نہیں. چار پانچ بڑا گاں نے گاں ہی دو توتا دی. اچھا وہ میں دسیا پرانے نو میں کہا متے نا اکھی ہوگا جا کے بس بندے نو پتا کونی ہے تے اسی لوٹ لیندا ہے. ہاں گاں میں دتی لوٹ دو. ہاں گاں تسی موہت پہ کھڑتے ہو. اچھا قسم میں انجی گل سمجھا کے توری نو ہن بیبے چاچے دے نال دا 2000 روپیہ بندا مسجد نو دے سڑے. ہاں او سر گرنا ਉਹ ਤੇ ਨਹੀਂ ਆ ਗਿਣਿਆ ਐਸੇ ਕਲੇ ਆਖਿਆ ਨਾ 2500 ਹੀ ਬਚਿਆ ਸਾਨੂੰ. ਕੁੜੀ ਆ ਜੇ ਤੈਨੂੰ ਕਹਿਦਾ ਹੁੰਦਾ ਹੋਣਾ ਅਸੀਂ ਤੇ 2500 ਹੀ ਆਖਿਆ ਨਾ ਬਚਿਆ. ਹਾਂ ਨਾ ਪੱਠੇ ਪਾ ਜਾ ਪਿੱਛੇ ਕਿਹੜਾ ਕੰਮ ਜਾ ਗੱਲ ਤੇ ਲੋੜ ਦੀ ਬੜੇ ਮੰਗਿਆ ਕੋ 10 ਰੁਪਏ ਵੀ ਨਹੀਂ ਲੱਭਦੇ ਜਾ.